غزوہ احد جاری ہے، کفر اسلام دا مارکا جاری ہے، لڑائی چل دی پئی ہے۔ میں دکھا رہی ہوں ادھر دیکھو، تلواراں چل دیاں پن، نیزے چل دے پن، برچھے چل دے پن، خون دیاں ندیاں باندیاں پن، لاشاں گر دیاں پن، مسلمان اپنی جان دے دے پن۔ ہی اثنا وچ ہی دوران ایک بزرگ داڑھی والے پگڑی والے قرآن دا قاری ہے، میرے محمد پاک دا چچا ہے، ناہب امیر حمزہ۔ یار دل پھاڑنا نا کیا ہے بولنا ایک کتا شاید میں تقریر نہ ملا لیکن جلے محمد طیب فرید اعلان کیتے نا جو کہ میرے چچا ہیں، میرے تایا ہیں، میرے ابا دی جاد ہیں، آخر جو میرے تایا جی موجود ہیں دستار بندی کے رسن، اے میرا چاچا میرے ابے دی جاد ہے۔ این لفظ ہوتے اچانک اللہ میرے ذہن میں پاتے جو چاچا ابا ہوندے سنو حضور پاک دیاں دعائیں نال ہن امیر حمزہ لڑدا ودا محمد پاک دعائیں دے دے ہن اللہ سیا چاچائی ابا ہوندے محمد دے ابے دی مدد فرما۔ مدینے چلو چھوڑو حافظ اللہ تصور دیکھو گا ادھر دیکھو، این ہاتھ چالک تلوارے، این ہاتھ چالک تلوارے، دوہاں ہتھاں نال دو تلواراں نال امیر حمزہ لڑدا ویندے، اگاں بڑھدا ویندے، کفر دے لشکر دے چڑھدا ویندے تے قرآن پڑھدا ویندے۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم
सरतन तो जुदा थी गया, एक बेईमान काफिर आया वो तेज धार खंजर नाल जनाबे अमीर हमजा दा सीना चीर के कलेजा कट गया। लाश दे जालिमां ने टुकड़े टुकड़े करके अमीर हमजा दी एक जान दे 13 बेरे बना दिते। सुनो जरा कुछ आखिरी गुबार छटा लोग हटे साईं दी नजर पई मेरे सरकार जो है साड़ी रहने पर्दा बिचू मगर औरत जात मैदान च लाशां तू क्यों वगदी भजदी आंदी है। जुबैर जनाब खड़े थे अर्ज कीता आका निवे सुजानिया ए आमन वाली मेरी मां है मेरी अम्मा है तुहाडी फुफी है तुहाडी सखी बुआ है अमीर हमजा दी सखी भेण बीबी सफिया आ गई। हुजूर पाक ने फरमाया मेरी बुआ को रोक, एक वक्त तू औरत जात है तेरा भिरा उठा पे औरत जात भेड़ भिरा दी लाश के टुकड़े देख के बर्दाश्त न कर सकसी सबर न कर सकसी रोक बने एक वक्त मोहम्मद पाक फरमाने उठाई रोक बने नामे लाशा देखन देखा नहीं बीबी सफिया उठी रुक गई हाथ जोड़ के आखन लगी मेरा मोहम्मद सैया मैं बड़ी बुआ ना रोको मैं सुन पाते नहीं मेरी भिरा दा सीना चीरे कलेजा निकले 13 टुकड़े ना कट्या पे कन कट्टे पे सर तन तो जुदा है मेरा मोहम्मद मैं मैं लाश दे करीब आके अल्लाह साईं को इतना गवाह करके आखन दी भैया अल्लाह साईं एदा एक बिरा हमज़ा तेरे दीन तेरे कुरान तेरे ना तेरी तौहीद दे कुर्बान काश सफिया दे सर से जितने वाल इतने वीर बिरा होवे ना तेरे ना तू वारी वारी कुछ मंजिल मैं मोहम्मद दी बुआ उफ न करा जे खुदा राजी है मोहम्मद राजी है मोहम्मद दा घराना रब दी रजा ते राजी साईं इजाजत दी अल्लाह इधर देखो एक रिश्ता दिखा रही है बीबी सफिया जल्ले भिरा दी लाश ते नेड़े आन पुनी अचानक ठुड्डा लगा चाहे कि ठुड्डा ठुड्डा लगा निठा था क्या निठा एक सोना जवान ताजा ताजा शहीद थिया पे जिंदी गर्दन कनो खून बंदा
سان چاری بدے ہیں بابا اے دین دی قدر انہاں کن پوچھو جنہاں دیا جانا لگیا ہن خون دیا ندیاں نہراں بہ گیا ہن تاں اے مکے مدینے کن قرآن حافظ والا تک پہنچے کیوں عبادت کریں تو دین دی قدر کرے سو انشاءاللہ سارے بولو بھائی داڑھی پگڑی دی قدر کرے سو میں سمیٹ دیا بیان میں عنوان بولا لمبا گھن بیٹھا کلوز کرا دعا کر کے اس کو پہلے اس نماز پڑھ کے جنہیں دعا کر کے نماز پڑھ کے اس کو سجاد کرا کر شاباش سجدہ سیدھا سیدھا اللہ دل سیدھے کر دے نیت کا سیدھا کر دے بس میں سمیٹ دیا عنوان میں عنوان ذرا پھیلا بیٹھا سمیٹ دیا میں فن سمجھنا سنو جناب امیر حمزہ دی بھین اجڑیا چادرہ چاہی ودی ہے ادھر دیکھو اگر تو سائیڈے اور ریٹھا میں بیان ادھر چھوڑ دے اور چادرہ جڑیا چاہی ودی ہے آکھن لگی زبیر بیٹا میں دو چادرہ اپنے بھرا امیر حمزہ دا کفن چاہ کے ای ہمیں پر اجڑی لاش دا خون باندھا پہ کونے دسیا گیا اما سہیل انصاری صحابی فرمائے محمد پاک کو سلام چلی بے دو چادرہ ہیں ایک تقسیم چاکر ہیں ایک چادر امیر حمزہ دا کفن ایک چادر ای صحابی دا کفن جلے چادرہ کھولیا ایک چادر بڑی ہری بئی چھوٹی ہری سرکار کونا پاتا اللہ دی بے نیازی بڑی چادر سہیل انصاری تے پورے بے چاہی چھوٹی چادر محمد پاک دے چچا دے کونے بے چاہی قد امیر حمزہ دا پڑا لاش دے ٹکڑے ملے جسم بڑا کفن چھوٹا سرکار رو پہ فرمان لگے ابا ہے تو میرا حمزہ میرا چاچا میرا بچپن دا دوستی ہے میرا محسنی ہے پر ہی میرے شہید تھے جو میں محمد چاچے دا کفن پورا نہیں دے سکتا 70 لاشاں بیاں بھی ہن کتنے بولو بولو صوفی صاحب کو اللہ سے مہان کی توفیق عطا فرماوے آمین سبھی بڑی محنت ہوتی ہے تقریر پہ یہاں نہ کیا کرو میں چہرے وچ نور دیکھ رہی ہوں ماشاءاللہ ناراض نہ تھی سو بابا میں جھک کے دعا کرے ناراض میں چکے جگر دے رہی ہوں تقریر اللہ اور میں تو دیکھو سرکار نے جلے اپنے چچا دا جنازہ پڑھایا ادھر دیکھو سلام تو بعد لاش اٹھان پہ اوکی میں اٹھے آج دے 13 ٹکڑے تھے سرکار اشارہ فرمایا حمزہ دی لاش رہن دو بیا شہید لاؤ اوندا جنازہ او اٹھایا تریجا لایا بل جنازہ اٹھایا چوتھا لایا بل جنازہ حافظ والا دے سنیو شاہ کاظمیہ دے امیر حمزہ دی میت لاش ٹکڑے اٹھائی پیریے 70 جنازے سرکار فرمائے سیدہ دے آگ سکتا امیر حمزہ وہ شہید دیدہ جنازہ محمد پاک نے 70 باری پڑھایا کتنے باری؟ آئے ہائے بڑا درد رہا اگر میں ٹائم ہوتا میں کچھ 1.5 گھنٹے میں تو شہادت امیر حمزہ سناما اور میں مکھن کر دیا خلاصہ دے رہی ہوں حاجیوں احد میدان جو شیر اسلام سنتا پہ ایک ہے ہونا بولو حاجیوں نے والے بابا کو سلام دی میں میرا بیان بھی ہے اتوان کے میرے واسطے دعا کرے احد میدان جو شیر مانے میرے نال آیا ایک ناتی سن سو خدمتی کرے سو انشاءاللہ رزق ایک برکت ہوگی مدرسے کی گانے روایت میرے نال علیہ کوئی ہدیہ پیش کرے اللہ کو رزق کی برکت دے بالکل آخری تھے غور فرما میں کچھ آخریاں سنو یہ بیان روز نہیں ملتے جڑے حافظ والا وچ میں اپنے بھرا دے مرکز دے کے
سرکار دے سامنے آیا رخ تو چادر ہٹئی چیخ نکلی سرکار دے قدمے ڈٹھا رو کے آنکھ لگا یا رسول اللہ میں وہ وحشی آ گیا اور اسے یہ جملہ کیا بڑا عجیب ہے اگر میں نہ دیواتا مزہ ناسی فرمایا آقا میں اپنی جان توڑے سپرد کرے نا جے چاچے دا بدلا گرنا چاہو صحابہ کو آکو تلوارا چاہ آمین میری نک کٹن کن کٹن سرکن تو جدا تھا میرا سینہ چیرو گلے جے دے ٹکڑے کرو میرے بناؤ چاچے دا بدلا گھنو سرکار رو پہ فرمائے بھولا تے کو کہیا کہ جو میں محمد بدلے گھنا آیا میں بدلے گھنا نہیں آیا میں خون وہاں من نہیں آیا میں گردنا اڑا من نہیں آیا میں بھولی امت کو جہنم کنو بچا جنت مجھا من آیا جے تو توبہ کرے میں مولا کنو تیری بخشش منگتا ہوں میرے بخشی توبہ کر کے کلمہ پڑھا حضور موجے ٹوٹ کرے چھوڑی پہلا کے رس کی تھی اللہ بخشی آگے توبہ کی تھی کرے کلمہ پڑھی کرے میں محمد چاچے دا خون معاف کرے نا تو میری جھولی دی لاج رکھ میں محمد راضی ہاں اللہ تو بھی راضی تھی سجنوں سارے بیان دا خلاصہ محمد اسماعیل شاہ کاظمی دو لفظ اچھنے دے وے بابا جے اللہ دے خزانے وچ وحشی واسطے توبہ دا دروازہ بند نہیں تھیا تا توڑے میرے واسطے توبہ دا دروازہ بند تھی سکتے وہ بولو نہیں تھی سکتا نا اور میرے بنال وعدہ کرو اے جڑی پرسو شب برات آئی کھڑی ہے وعدہ کرو سچی سچی توبہ کرو سچی سچی بولو سارے سچی سچی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ قل ادعوا اللہ و ادعوا الرحمن جو رات کو جاگ سوں تے 15ویں دا روزہ رکھے سوں تے رمضان